اڃا نٿا چئو سبحان نه هي ڀلو آهي يار. الله ويڙي وا چانڊيا چانڊيا معنيٰ ياريء جا ڀلا اسفنديار چانڊيو سڀ ٿا چئو سبحان مال مونکي ته ملي سڙو تهان ڇو ٿا الله تنهنجي عمر ۾ برڪت ڏي. الله اڃا ڪنڊيء تي الله توکي ميٽر ڏيندو پر ميٽر جاچي وٺجان هاڻي واپڊا وارا هليل ميٽر ڏا. هاء چانڊيا چانڊيا ٿيا. وڏو ڳائڻو به چانڊيو هو جلال. ها هاڻي جنوري ۾ جلال جي پٽن مان ڪي گهرايو. مان جلال لاء دعا گهري. ملا گهرجي پيا جلال لاء ڇو دعا ڪيا؟ الله جلال کي بخشيندو ملن کان پڇندو ڇا؟ الله جي مرضي آ. وڏو ڌاڙيل به چانڊيو هو پرو. مان کي جن ڦريو اهي ڌاڙيل آ جا اهي لوسي آ. ڌاڙيل عالم کي نه ڦريندو. سيد کي نه ڦريندو، مرشد نه ڦريندو، نياڻي نه ڦريندو. ڌاڙيل مولويء کي ڪيئن ڦريندو؟ پڻس جو نڪاح ئي مولويء پڙهيو آهي. ۽ اسان ايڏو ڪم ٿا اچون لاڙڪاڻي وارو توهان کي ايڏو نثار کوڙو به ڪم نه ٿو. الله ڄمون ٿا ته بانگ اسان جو، وڏا ٿا چئو ته نڪاح پڙهي مزا اسان وٺون ٿا. وري جي دنيا ڇڏيو ته وهنجاريو، پاڪ ڪيو، صاف ڪيو، ڌويو ته به ڪنهن غريب ملي تڙ ڏيڻ جو 150 ورتو ته ان کي گاريون ڏيندا، ملا حرامي ٿي ويا آهن تڙ تڙ ڏيڻ سولو آهي جا سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. مان ٿو هتي سمهان 1000 رپيا ٿو ڏيان مون کي تڙ ڏيو. روسي ٽريڪٽر جيڏو پڻس وهنجاريو آهي 200 به ڪونه ٿا ڏيون. هي ڇا ٿيو ڪندو؟ سڀ ته چئو هي ڪم ٿيو ته مان ڏيڍ وڳي تي ويس. الله مان تان جي تڏي کي مان ڏيان تڏي وڃي تن جي جيڪي کلي کيڪاري. آء ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهاري نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پياري. ميرو خان چوڪ تي جلسو ٿيندو جمال جو محرم ۾ مون کي ان ۾ گهرائي نه 4 ڪلاڪ مولا علي جو ذڪر ڪيو. هلي ڪٽڙن کي خبر پئي. مولا علي تي مون وٽ ايڏو مواد آ جو مان 4 ڪلاڪ 10 منٽ تقرير ڪيان نه ساڳي ڳالهه وري نه ڪندس. اڳيان نه ٿا چئو سبحان زور سان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. نعري تڪبير جوان جوان گلي گلي جوان جوان گلي گلي سهڻي علي جي انڪارين تي صحابه جي دشمنن تي صحابه جي منڪرن تي. علي حق جو امام آ، علي مرد قلندر آ، علي شير ببر آ، اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ.